شهادتن جو اعزاز هلندو پيو اچي، پر قيامت جي صبح تڪ هلندو رهندو. 1400 سال گذرڻ کان بعد الله تعالي اهي شهادت جو اعزاز جرنيل جمعيت علامه ڊاڪٽر خالد محمود کي چئو سجدي واري حال ۾ نصيب فرمايو آ. توهان ته مبارڪن جي لائق هو جو حسينن جي جماعت جمعيت علماء اسلام سان توهان جي وابستگي آ. قسم آ رب ڪعبه جو اسان جي جماعت جمعيت علماء اسلام حسينن جي جماعت آ. هتي امام عالي مقام جو چهرو سجدي ۾ هتي شهيد علامه ڊاڪٽر خالد محمود جو چهرو به چئو سجدي ۾ هو. هتي به سبحان ربي الاعليٰ جي تسبيح، هتي به سبحان ربي الاعليٰ جي تسبيح آ. الله وارو ٿو چوي نه مسجد ۾ نه محراب ۾ نه بيت الله ڪي ديوارون ڪي سائي ۾ حسين تو وو هي جس ني نماز ادا ڪي هي تلوارون ڪي سائي ۾. هتي تلواران چمڪن پيون، هتي گولين جا ٿاڪا پيا ٿين، هتي تلواران پيون هلن، هتي گوليون پيون هلن. امام عالي مقام دنيا کي سبق ڏئي ويو ته حسين جان قربان ڪري سگهندو آ، پر الله جي نماز ڪڏهن ڇڏي ڪو نه سگهندو آ. جرنيل جمعيت، شهيد ملت، شهيد علامه ڊاڪٽر خالد محمود صاحب نور الله مرقده دنيا کي سبق ڏئي ويو ته خالد محمود جان جو نذرانو پيش ڪري سگهندو آ، پر خالد آخري گهڙيء تاڻي الله جي نماز ڇڏي نه سگهندو آ. اڄ واعدو ڪيو ته حسينن جي جماعت جمعيت علماء اسلام جو ساٿ ڏيندا رهنداسي، جو ٽيم هن جان ۾ جان آ اوترو ٽيم حق جي جماعت جمعيت علماء اسلام جو ساٿ ڏيندا رهنداسي. جمعيت سان دل منهنجي جمعيت آ ڄڻ وطن منهنجو انشاء الله جمعيت جي هنن عالمن جي هٿن سان دفن ٿيندس پوء جمعيت علماء اسلام جي پرچم سان گڏ ڪجو ڪفن هن سومري جو زندگي باقي ملاقات باقي واخر دعوانا ان الحمدلله.